السلام عليكم، كنتمنى من الله انكم تكونوا بخير وعلى خير. اليوم ان شاء الله غادي ندير لا تروازيام فيديو ديالي اللي غادي يهضر دائما على لا جيوديناميك انترن. لا دوزيام شابيتر اللي هو بعنوان لا ليتوسفير اي لا تكتونيك دي بلاك. كنتمنى من الله انه يكون قد المستوى ديالكم وينال الاعجاب ديالكم باذن الله. بسم الله على بركه الله نبداو. غنبداو دابا بلا لا ليتوسفير. لا ليتوسفير اي لا ستينوسفير خاصنا نعقلوا عليهم مزيان ونعرفوا لا ديفينيسيون ديالهم، حيت كنستعملوهم بزاف في لا جيوديناميك انترن. دابا لا ليتوسفير كنا تعرفنا عليها في هذيك القطعه ديال الارض، هذيك القطعه الداخليه ديال الارض اللي كنسموها الفرماجه. D'abord, nous avons la lithosphère. La lithosphère est un enveloppe rigide du globe terrestre, découpé en un certain nombre de plaques, 14, qui bougent les uns par rapport aux autres en glissant sur la sténosphère, un matériel moins rigide. La lithosphère, هو واحد الغشاء rigide, c'est-à-dire solide, du globe terrestre, découpé en un certain nombre de plaques. زعما مقسم لينا un certain nombre de plaques اللي هي 14 بلاك اللي كاينين. qui bougent les uns par rapport aux autres. مثلا احنا كنقولوا ان اوروبا غادا ان افريقيا غادا تلاقى مع اوروبا، دونك الصفائح كيتقاربوا، وهذا الشيء غندرسوه مزيان في لا سوبدكسيون اي اوسي هذاك لو ديبلاسمون ديال لي بلاك اكسيتيرا. Après, on a dit en glissant sur la sténosphère un matériel moins rigide. La sténosphère هو واحد لو ماتيريال moins rigide، c'est-à-dire كنسميوه بلاستيك، هو اللي كاين لتحت وكاين فوق منه لا ليتوسفير. Après, on a une plaque. La définition. D'abord, la plaque. Une plaque est un volume rigide peu épais par rapport à la surface. هذا زعما واحد لو فوليوم ريجيد، زعما صلب وشوية سميك par rapport à la surface للسطح. La répartition des séismes et les volcans. Donc, à la surface du globe montre qu'ils sont localisés dans les zones étroites, principalement le long des dorsales et des fosses océaniques. c'est-à-dire توزيع ديال لي سيزم الزلازل et les volcans فين كيكونوا غالبا ما كيكونوا لي هذوك الزلازل et les volcans dans la plaque، c'est-à-dire intra-plaque كيكونوا قلال par rapport à les frontières qui sont surtout localisées dans les frontières entre les plaques. Par exemple, on a entre plaque et plaque, il y a les volcans et aussi les séismes. Et dans les dorsales كنعرفوا انها كتعرف les volcans. Après, on a l'hypothèse de Hess. L'hypothèse de Hess، شنو هي l'hypothèse de Hess؟ هي l'expansion des fonds océaniques. هذا هو التوسيع ديال أعماق المحيطات. Hess dresse une carte bathymétrique des fonds océaniques et réunit dans une seule hypothèse trois types d'informations. Donc Hess رسم لنا واحد لا كارت paléontologique كيف هذيك اللي وريتكم البارح. البارح جو بونس او لا وي ولا لانترودكسيون كنا قلنا كاين لا دورسال، كاين دو تابي رولون كاينين بحال هكا، وكاين هذاك لي فوس كاين فين كاين لي فوس كاين عندنا واحد لو مارج اكتيف فين كتكون لا سوبدكسيون، اي لوتر سي تا مارج باسيف. اي وكنعرفوا ان شاك دونك العالم اللي عطانا واحد ليبوتيز دونك خاصو كونفيرميها، خاصو انه يعطينا دي زارغيمون. هو باش قال لنا انها كاينه هاد ان لوسيان كي يدير ليكسبانسيون، قال لك ليكزيستانس دي دورسال ميديو اوسيانيك اي ليكزيستانس دي غراند فوس اوسيانيك. maintenant on passe à les arguments pour confirmer l'hypothèse de Hess. On a quatre preuves. On a l'anomalie magnétique, l'âge et la nature du sédiment, le volcanisme de points chauds et la géodésie spatiale, c'est-à-dire كنهضروا على la GPS. Donc يقدروا يعطيونا في l'exemple يقولوا لنا quelle est les preuves pour confirmer l'hypothèse de Hess.
دونك خاصنا نكونوا عارفين هاد لي بروف اي اوسي غنقراو شاك بروف. premièrement غنبداو بالانومالي ماغنيتيك. l'anomalie magnétique l'origine ديال هاد لو شون magnétique terrestre هذا كنا شفناه في لي تي دي. دونك خاصنا نعرفوه. Un noyau externe constitué d'un alliage principalement de fer et nickel étant constant, mouvant en relation avec la rotation de la Terre sur elle-même. قالوا لنا هنايا ان لا نويو اكسترن كتكون لينا من واحد لي كومبوزيسيون برينسيبال اللي هو لو فير اي لو نيكل، وكنعرفوها انها كتميز لينا المميز ديالها هي انها ليكيد. دونك هذاك ليكيد كيكون في واحد لو ديبلاسمون، وهذاك لو ديبلاسمون ديالو كيكون توجور en relation avec la rotation de la Terre sur elle-même. هنا من بعد عندنا لي بارامتر دو شون ماغنيتيك. لي بارامتر دو شون ماغنيتيك شنو هما؟ ديكلينيزون، انكلينيزون اي لانتنسيتي ديالهم. وهاد لانتنسيتي كتعبر يا اما لا ميزور ديالها هي تسلا او ميلي تسلا. D'abord, le champ magnétique terrestre peut être enregistré au cours de formation de certaines roches, en particulier des roches volcaniques. كيفاش؟ دابا كنعرفوا انها فاش كطلع كيفاش نقدروا اننا انغوجيستريو هذاك لو شون ماغنيتيك. دونك حنايا فاش كتصعد الماغما من لا دورسال، هذيك الماغما فاش كتغوف خواليس كتبرد على السطح كتعطينا البازالت. دونك هذاك البازالت سو سون دي روش فولكانيك نتيجة ديال الفولكان. هاد لي روش فولكانيك كتكومبوزا لينا من كتسمى كتكون لينا من دي كومبوزي فوروماغنيتيك. هاد لي كومبوزي فوروماغنيتيك غنتعرفوا عليهم دابا ان شاء الله، اللي هما فوروماغنيتيك اللي هما les éléments chimiques de fer, nickel, cobalt, chrome. Les minéromagnétites بحال Fe3O4, les mat, etc. Les roches magmatiques et roches sédimentaires. هادو هما شنو هما les composés ferromagnétiques. Après عندنا technique d'enregistrement. طريقة باش نenregistrer هذاك le champ magnétique consiste à embarquer sur un bateau un magnétomètre. هو واحد l'appareil mesurant l'intensité du champ magnétique naviguant perpendiculairement à l'axe de la dorsale. دونك كنمشيو كنديرو مع لو باطو كنامباركيو على لو باطو واحد لاباراي كي ميزور لينا هاد لو شون ماغنيتيك، وكتنا نافيجون معاه مع لو باطو بيربونديكوليرمون كتكون بيربونديكوليرمون على لاكس دو لا دورسال. هادشي خصنا نعرفوه دابا. ان شاء الله تسناو الفيديو الجاي ان شاء الله باذن الله اللي غيهضر لينا على les anomalies passives et actives ou bien positives pardon et négatives. Ou après on a la deuxième preuve اللي غادي يهضر ان شاء الله باذن الله على l'âge et la nature du sédiment. وهاد لاج اي لا ناتور دو سيديمون حتى هي مهمه جدا. هي بصراحه كاملين مهمين، مي حنا غادي نتعرفوا عليهم كاملين باذن الله، وغناخذوا غير لي برينسيپ غير الاشياء المهمه. وكان استودعكم الله الذي لا